بلوچی قصہ۔ میر سمبا۔ است ات مردے، است ات جنے۔ مرد ءِ نام ات سمبا۔ آئی ءِ لوگی بی بی زرلگو شرین و گرانمازبیں زالے ات۔ مرد ءِ کار دار ءِ برگ و بہا کنگ ات۔ بلے پہ دار ءِ برگ و بہا ءَ آنی گزران نہ بوت۔ بلے مرد لاچار ات، دگہ دسترسی نیست ات۔ مرد ءِ بدبختی ءَ آئی ءِ ہر ریش بوت و دار ءِ لڈگی نہ بوت۔ آئی ءَ ہاری یلہ دات و پہ بڈ و سر دار ءِ چنگ و ہارگ بنا کت۔ بلے بازیں بڈ و سرا مرد ءِ پشت ریش بوت و دار ءِ بڈا کنگی نہ بوت۔ حیران ات کہ چون بکنت۔ مرد ءَ گوں زال ءَ شور کت۔ چہ ہلک ءَ لڈتنت و شت و بادشاہ ءِ شہر و بازار ءَ نشتنت۔ بادشاہ بدنیت و وہمی مردے ات۔ آئی ءِ مہلوک چرائی ءَ شزار ات۔ آئی ءِ وزیر کم دانش و بدکاریں مردے ات۔ دارچین ہمے روچ ءَ بادشاہ ءِ دیوان ءَ شت و نشت کہ گوں بادشاہ ءَ دستبندی کناں کہ آئی ءَ را انچیں کار و روزگارے بدنت کہ آئی ءِ گزران بہ بیت۔ بلے آئی ءَ را گوشتی نہ کت۔ بیگاہ کہ واتر بوت، زال ءَ کہ جست کت، آئی ءَ گوشت، من بادشاہ ءَ را گوشت نہ کت۔ یک روچے مرد ءِ دل ءَ گوشت، مروچی من بادشاہ ءَ گوشان و اگاں دیوان ءَ وار نہ رست، من ہما وہد ءَ گوشانے کہ ایوک بہ بیت۔ ہمے روچ ءَ بادشاہ چہ دیوان ءَ پاد اتک و پہ آبدستی ءَ شت۔ سما ءَ چارت، وہد ہمیش انت۔ آ بادشاہ ءِ گورا گران بوت کہ وتی ہبرے گوشاں، بلے گوشتی نہ کت و دور اوشتات۔ بادشاہ پیشاپ و دستانجک ءَ نشت و ہمے دوران ءَ مدگے ءَ سٹ کت و بادشاہ ءِ دیما نشت۔ بادشاہ ہمے مدگ گپت و مچ ءَ کت و دیوان ءَ ات۔ بادشاہ ءَ سما پہ دور ءَ اوشتگ و چارگ ءَ نہ دیست۔ آ ہم اتک و دیوان ءِ پشتی نیمگ ءَ نشت۔ بادشاہ ءَ دیوان ءَ را گوشت، منی مچ ءَ یک چیزے چہ شما ہرکس بزانت کہ آ چی یے، ہرچی بلوٹیت منی دیاں۔ دیوان ءَ نندوکیں ہرکس ءَ گوشت کہ ما اے نہ زانیں کہ تئی دست ءَ چی یے۔ سما ءَ دیستگ ات کہ بادشاہ ءَ مدگے گپتگ و دست ءَ کتگ ات۔ دل ءَ گوشتی، من کہ آئی ءِ دست ءِ مدگ ءَ زاناں و آ کہ من ءَ جست کنت کہ چے لوٹ ئے، من گوشاں کہ من ءَ وتی ہزمتکار بکن کہ لاپی چنان و وراں۔ سما پاد اتک و گوشتی کہ من زاناں کہ واجہ بادشاہ ءِ دست ءَ چی یے۔ بادشاہ ءَ گوشت، بگوش چی یے؟ مرد ءَ درائینت کہ تئی مچ ءَ یک بالی مدگے۔ بادشاہ حیران بوت کہ منی دیوان ءَ ہچ میر و امیر ءَ اے زانت نہ کت، بلے اے مرد ءَ اے ولہی ءَ زانت۔ دل ءَ گوشتی، اے مرد الم ءَ مزنیں سیہرے۔ بادشاہ ءَ گوشت، تو راست گوش ئے، منی دست ءَ مدگے، نوں تو بگوش کہ تو چہ من چے لوٹ ئے؟ مرد ءَ گوشت کہ منی نام سمہ انت، من تئی شہر ءَ اتکگاں کہ روزگار و پوریاتے بکناں۔ آئی ءَ گوشت، وتی ہلک ءَ منی کار دار ءِ برگ و بہا کنگ بوتگ کہ پر آ کار ءَ منی گزران نہ بوتگ۔ تو اے واجہیں بادشاہ، من ءَ انچیں کارے بدے کہ منی لاپ پہ شائستگی ءَ در بیئیت۔ بادشاہ ءَ دل ءَ گوشت کہ من یک برے اے مرد ءَ چکاساں و نوں آئی ءَ را کارے دیاں۔ بادشاہ ءَ گوشت کہ تو شرط کٹتگ، تو ہرچی لوٹ ئے من ترا دیاں، ترا کار و روزگار ہم دیاں، بلے من گوشاں کہ ساری ءَ تو پہ من یک کارے بکن۔ سما ءَ گوشت، آ کار ءَ کہ من کت بکناں، منی پہ تو الم ءَ کناں، تو بگوش۔ بادشاہ ءَ گوشت، منی کار اش انت کہ منی شہر ءَ ہپت دز انت کہ کہ آ ہمو شپ دزی کننت و ہرکس چریشاں بیزار و قہری انت۔ منی پاسدارش گپت نہ کنت۔ چو کہ تو زانتکاریں مردے ئے، تو چش کن کہ اے دزاں بگر و پہ من بیار۔ مرد کہ لوگا اتک، زالا گوشتی، یک دمانی ہم ادا جلگی نہ انت۔ آئی ءَ درستیں حال دات انت و گوشت کہ باید انت کہ اے مردا منا داد و دئش بکتیں و وتی زبانی موارتیں، بلے اے بلاہیں لجوزے، لائق بادشاہی ءَ نہ انت، بدقولیں مردے۔ آئی ءَ بی بی زرلگب ءَ را حال دات کہ بادشاہ ءَ منا گوشتگ کہ آئی ءِ شہرا ہپت دز انت، منا گرگی انت و بادشاہ ءِ دستا دئیگی انت۔ ما اشاں چہ کجا بیاراں؟ مردا گوشت، اگاں آئی ءِ وزیر و گزیر و میر و امیر آہاں کہ گپت نہ کناں، من یک تہنا چون اشاں گپت کناں؟ سمہا زالا را گوشت کہ چہ رند بے عزتی ءَ شرتر ہمیش انت کہ ما چداں بلڈیں و پہ گریبی پوریاتا زمین چو تنک نہ انت۔ ما دگہ آپ و بندے ءَ رویں و کار و روزگارے کنیں۔ بلے چدا در کائیں۔ زرلکب ءَ گوشت، تو راست گوش ئے، اے ملک ءِ ناپرسان انت، اگاں ملک ءِ بادشاہ بدقول بہ بیت، آ ملک آباد نہ بیت۔ آئی ءَ گوشت، من پہ تو راہ ءِ توشگ ءَ لہتے نگن پچاں و ہمے شپا شپ من و تو چداں در کائیں۔ نگن کہ تیار بوتنت، زال ءَ مرد ءَ را گوانک جت کہ نگن تیار انت۔ مرد پاد اتک و زال ءِ گورا شت۔ ہمے دمان ءَ ہما ہپتیں دز سراپ سراپ ءَ اتکنت و یک یک ءَ لوگ ءَ پتران بوتنت۔ مرد و زال ءَ آیان ءَ نہ دیست۔ جنین وتی پتکگیں نگنانی حساب ءَ لگت۔ مرد ءَ را گوشتی، اے یکے، بزاں یک نگنے۔ اولی دز ءَ دومی ءَ را گوشت کہ اے زال ءَ مارا دیست۔ دومی دز کہ لوگ ءَ پترت، زال ءَ دومی نگن دست ءَ کت و دات کہ اے دو۔ دزاں چارت، نوں اشاں مارا پکائی ءَ دیست۔ شر ہمیش انت کہ ما گوں مرد ءَ حال و احوال بکنیں۔ جنین ءَ ہپت نگن یک یک ءَ حساب کت و چادر ءَ کت و ہپتیں دزاں دل ءَ ہمے گوشت کہ نوں اشاں مارا دیستگ و شناس کتگ۔ تہاری ات۔ آہاں نزانت کہ اے مرد و جن وت چہ شہر ءَ سر و پونچ بوگ و تچگ ءَ انت و وتی راہ ءِ توشگ ءِ نگن ءَ حساب ءَ انت۔ آہاں اے ہم نزانت کہ اے لوگ ءَ پلے نیست کہ ہما رتکگ ات۔ دزاں پاد و برمش کت و پہ مرد ءَ اتکنت۔ آئی ءَ را گوشتش کہ ہپتیں دز ما ایں، شما مارا دیستگ، نوں شما سہی و ما سہی۔ تو مارا یلہ بدے، مارا مگر و نہ مئے مناپکی ءَ گوں بادشاہ بکن۔ دزاں گوشت، تو ہرچی گوشئے، ما ہما ڈول کنیں، زر لوٹئے ترا زر ہم دئیں، بلے مئے بے وسی ءَ بزاں کہ دزی ما پہ لاچاری کنگا ایں۔ تو مئے لاپ ءَ لگت مجن۔ سما دل ءَ حیران و چہ ترس ءَ لرزگا ات۔ بلے وتی ڈیلی وڈ ہم دات و گوشتی، شما اے گرانیں گٹے کہ من ءَ گرگا ات۔ دز ءِ یلہ دیگ شریں ہبرے نہ انت۔ منی بادشاہ سہی بیت کہ من شمارا یلہ داتگ، آ گوں من سک نہ وش بیت۔ بلے شما ہم بزگ ات۔ آئی ءَ گوشت، شما ادا بنند ات، من و منی زال سلاہ کنیں و شمارا حال دئیں۔ آ دوئیں در اتکنت و لوگ اش چہ ڈن ءَ کڑی کت۔ زال ءَ گوشت، نوں مئے مشکل آسان۔ ہدا ءِ قدرتاں کہ دز وت اتک و مئے دست ءَ کپتنت۔ بی بی زرلگب ءَ مرد ءَ را گوشت، اے دز بلی ہمیدا بند انت و تو بادشاہ ءَ را ہمے دمان ءَ حال بدے۔ بادشاہ ءِ ہبر پورا بیت و اگاں انگت آئی ءَ ترا داد و دئش نہ کت یا روزگار نہ دات، گڑا پہ روگ ءَ مئے راہ پچ انت۔ مرد تچان ءَ دیم پہ بادشاہ ءِ ماڑی ءَ شت۔ پانک پاہر ءَ گوشتی، من پہ تاجیلی اتکگاں۔ منا پہ بادشاہ ءَ سکیں ضروری کارے است۔ تو ہمے دمان ءَ آئی ءَ حال بدے۔ دربان ءَ حال سر کت ءُ بادشاہ در اتک ءُ پہ مرد ءَ ات۔ سما ءَ گوشت کہ تئی دز من گپتگاں ءُ منی لوگ ءَ بند انت۔ تو انوں وتی پاسداراں رواں بدے کہ آہاں بگر انت ءُ بیار انت۔ بادشاہ ءِ لشکریاں رمب کت، شت انت، دزاناں گپت ءُ ماں زندان ءَ بند کت۔ بادشاہ گل بوت ءُ گوشتی کہ تو باندا منی دیوان ءَ بیا۔ مرد اتک پہ جن ءَ، آئی ءَ را حالے دات کہ بادشاہ ءَ آئی ءَ را باندا دیوان ءَ لوٹتگ، بلکیں وش بہ بیت ءُ آئی ءَ را نوکری ءُ روزگارے بدنت۔ دوئیں گل بوت انت ءُ اے شپ ءَ وشیں وابے کتش۔ بادشاہ ءَ ہمے شپ ءِ شپ وزیر ءَ را لوٹت ءُ گوشت کہ ہمے سما کہ لہتے روچ انت منی دیوان ءَ آہگ ءَ انت، اے مزنیں سحر ءُ جادوگرے ءُ زانتکار ءُ سوگہیں مردے ہم۔ ایشی ءَ منی دست ءِ مدگ زانتگ کہ دگہ کس ءَ زانت نہ کتگ۔ ءُ نوں ایشی ءَ منی گوشگ ءِ سرا ہما ہپتیں دز ہمے شپ ءِ شپ گپتگ انت۔ بادشاہ ءَ گوشت، تو اے وزیر، اے مرد ءِ باروا سرجمیں احوالاں بگر ءُ منا بدے۔ دومی روچ ءَ وزیر ءَ بادشاہ ءَ را حال دات کہ من جاسو پاسو کتگ، کس نہ زانت کہ اے مرد چہ کجا کیت۔ آئی ءَ گوشت، اے مرد ءَ را یک شررنگیں زالے ہم گون انت۔ گندگ ءَ اے مرد ہترناک انت۔ وزیر ءَ گوشت کہ ایشی ءِ سر ءُ چٹ گرگ لوٹیت۔ چوش مہ بیت کہ اے دژمنانی چارو ءُ پراشکی بہ بیت۔ دوئیناں شور کت ءُ گوشت کہ اے مرد ءَ را کشگ ءَ ابید دگہ راہ نیست۔ آہاں گوشت، چد ءُ ساری کہ اے مرد مارا تاوانے بدنت، اے کشگ ءُ گار کنگی انت۔ اے دگہ روچ ءَ دیوان برجم ات۔ سما ہم سر بوت ءُ ہمے امیت ءَ ات کہ بادشاہ منا داد ءُ دہش کنت یا منا کار ءُ روزگارے دنت۔ بادشاہ ءَ مرد ءَ را رو نہ دات ءُ گوشت کہ مئے ملک ءَ یک گرکے کہ اے ہونوار بوتگ، پہ مہلوک ءَ پس ءُ دلوت نیلیت ءُ نوں اے گرک مہلوک ءِ لوگاں دور کنگ ءَ انت۔ بادشاہ ءَ گوشت کہ ایشی ءِ ترس ءَ ہرکس انچو گار انت کہ وتی زہگاں درا روان دات نہ کنت۔ بادشاہ ءَ گوشت، تو بہادریں مردے ئے، تو برو ہمے گرک ءَ بگر ءُ بیار۔ مرد کہ لوگ ءَ سر بوت، زال ءَ دیست کہ آ سک پریشان ءُ لپرزگ ات۔ مرد ءَ گوشت، اے بادشاہ ءِ نیت پہ من نیک نہ انت۔ جہندم کتگ آئی ءِ داد ءُ دہش ءَ ءُ کار ءُ روزگارے ءَ، اے منی جند ءِ کوشارینگ ءِ رند ءَ انت۔ سما ءَ زال ءَ را حال دات کہ بادشاہ ءَ گوشتگ کہ من ہونواریں گرک ءَ بگران ءُ بیاراں۔ زر لگب حیران بوت۔ مرد ءَ گوشت، من رواں وتی ہما ہرا کہ من جنگل ءَ یلہ داتگ، آئی ءَ گران ءُ کاراں، وتی ارداں ہرا کنیں ءُ شپ کہ مانشانی من ءُ تو رہادگ بیں۔ ہمودا رویں کہ مارا مئے طالع بہ بارت۔ مرد پہ وتی ہر ءِ شوہاز ءَ در اتک۔ مرد سرجنان ات ءُ دیستی ہمے گرک۔ گرک ءَ مرد دیست، نہ سرینت ءُ اوشتات۔ مرد نزیکترا شت تاں گرک دیما نہ کنزیت ءُ نہ روت ہم۔ مرد ءَ توکل کت، ہمے ساعت کہ آئی ءَ را پہ ہر ءِ گرگ ءَ مہار کنگ ءَ گون ات، ایشی گرک ءِ گٹ ءَ دات ءُ مہار کت ءُ دیم پہ لوگ ءَ ات۔ زال ءَ کہ دیست، آ حیران بوت۔ گوشتی، تو ہمے گرک گپتگ، نوں ببرے پہ بادشاہ ءَ۔ مرد ءَ گرک مہار ءَ کت، دیم پہ بادشاہ ءَ شت۔ راہ ءَ ہرکس ءَ کہ دیست، آ حیران بوت کہ کجا اے ہونواریں رستر ءُ کجا اے مرد کہ آئی ءِ گرک چو ہرا مہارا انت ءُ پیداک انت۔ بازیں مردم سما ءِ رندا چلندر بوت۔ بادشاہ اش حال دات، آ در اتک، آ ہم حیران بوت۔ مرد ءَ گرک بست، بلے بادشاہ ءِ دیوان ءَ نہ شت ءُ واتر بوت۔ بادشاہ ءَ وزیر آورت، گوشتی، نوں چون کنئے؟ چرے مرد ءَ گرک ءُ رستر ہم ترسنت کہ آئی ءَ چشیں ہونواریں گرکے چو پس ءَ گران کتگ ءُ آورتگ۔ دوئیناں نشت ءُ دل ءَ جیڑت۔ وزیر ءَ گوشت کہ من ترا ساری ءَ گوشتگ کہ اے مرد ترسناکیں مردے۔ وزیر ءَ بادشاہ ءَ را گوشت کہ اے مرد ءِ کشگ ءُ گار کنگ ءِ یک توجیلے اش انت کہ تو آئی ءَ را بگوش کہ مئے ملک ءِ ہمے جاتو کہ کئیت ءُ مئے مردمانی دلاں کشیت، ہمیشی ءَ بگیپت ءُ بیاریت۔ وزیر ءَ گوشت، اگاں اے جاتو ءِ نیمگ ءَ بروت، بزاں کہ مرتگ، چیا کہ جاتو ہما دمان ءَ آئی ءِ دل ءَ کشیت۔ بادشاہ گل بوت۔ وزیری ساڑات ءُ گوشتی کہ تو ئے وزیر دانائیں مردے ئے کہ چشیں گرانیں مشکلانی توجیل ءَ کن ئے۔ ایندگہ روچ ءَ بادشاہ ءِ قاصد پہ سمہ ءَ شت۔ سمہ چہ بادشاہ ءَ دل یکیم ات ءُ لڈگ ءِ تیاری ءَ ات۔ سمہ ءَ کہ بادشاہ ءِ نپر پہ آہگ ءَ دیست، آئی ءَ زال ءَ را گوشت کہ ہدا ہیری بیاریت۔ نوں باریں اے بادشاہ گوں من چون کنت؟ بادشاہ ءِ نپر ءَ گوشت کہ بادشاہ ءَ حکم کتگ کہ تو اے سمہ ہمے دمان ءَ پہ دیوان ءَ سر ببو۔ سمہ ءِ دل ءَ جتک چپ کہ باریں نوں اے بادشاہ دگہ چونیں پندلے سازیت۔ سمہ دیوان ءَ سر بوت۔ بادشاہ آئی ءَ را ہبر ءَ وار نہ دات۔ گوشت کہ ہر کارے کہ من ترا گوشتگ، تو پہ من پہ وشدلی ءُ پرمڑائی کتگ۔ تئی چرے کاراں من وش، منی میر ءُ امیر ءُ وزیر ءُ گزیر دراہ وش انت۔ بلے منی یک کارے انگت پش کپتگ کہ بے تو اے کار نہ بیت۔ سمہ ءَ گوشت، تو وتی کار ءَ بگوش، اگاں منی دست ءَ بیت، منی پہ تو کناں۔ بادشاہ ءَ گوشت، مئے مہلوک چہ ہمے جاتو ءُ سیہر ءَ سک بیزار انت کہ مدام کئیت ءُ مئے مردمانی دلاں در کنت ءُ روت۔ منا منی وزیر ءَ گوشتگ کہ ابید تو دگہ کسے جاتو ءَ گپت ءُ کشت نہ کنت۔ بادشاہ ءَ گوشت، تو برو ہمے جاتو ءَ سرے پر کن۔ باقی من تئی کار ءَ بے ہیال نہ آں۔ اے کار ءَ کہ تو بکن ئے، من ترا انچیں کار ءُ روزگارے دیاں کہ تو سک وش ءُ وش بئے ءُ تئی گم آسان بنت۔ سمہ ءَ نوں گنوکیاں گپت۔ آئی ءَ زانت کہ اے بادشاہ ءُ آئی ءِ نابکاریں وزیر آئی ءِ کشگ ءِ توجیل سازگ ءَ انت۔ مرد شت پہ بی بی زرلکب ءَ۔ آئی ءَ حال دات۔ زال پریشان بوت، بلے مرد ءَ را دلبڈی دات ءُ گوشت کہ ہداوند پاکیں ءُ بے گیریں دلاں آزردگ نہ کنت۔ آئی ءَ گوشت کہ دزانی وت آہگ ءُ وتی دست ءَ دئیگ، گرک ءِ گرگ ءُ مہار کنگ، اے آسانیں کار نہ بوتگ انت کہ تو کتگ انت۔ قدرت ءَ ترا ہمینچو توان داتگ کہ تو اے کاراں کت بکن ئے۔ زال ءَ گوشت، تو دل ءَ مہ کپ، اے مشکل ہم آسان بیت۔ گوں زال ءِ چشیں دلبڈی ءَ مرد ءَ ساسایت ءُ نشت ءُ دمے بالا آورت۔ مرد ءُ زال ءَ تاں دیراں نشت ءُ گوں وتا جوڑت، بلے آہاں نہ زانت کہ اے گرانیں مشکل چہ پیم آسان بوت کنت۔ گوں ہمے گم ءُ گرٹیاں مرد چہ لوگ ءَ در اتک ءُ شہر ءَ ڈن یک کوہنیں قبرستانے ءَ شت ءُ نشت ءُ دل ءَ جیڑت ئے۔ حیران ات کہ ہداوند ءَ پرچا آئی ءَ را چو عذاب کتگ؟ آئی ءَ کجام گناہے کتگ کہ قدرت آئی ءَ را چشیں ویل ءُ جنجالاں مان پرینگ ءَ انت؟ دیر نہ وت دیستی یک سکیں شررنگیں جنکے اتک ءُ آئی ءِ کش ءَ نشت۔ زال ءَ سمہ ءَ را گوشت، من ہما آں کہ بادشاہ ءَ ترا گوشتگ کہ تو منا بگر ءُ بکش۔ جنک ءَ گوشت، سیہر ءُ جاتو من آں۔ مرد ءَ گوشت، چوشیں شررنگیں جنک ءَ جاتوگری جلوہ نہ دنت، تو پرچا مہلوک ءَ را چو پہری کتگ کہ بادشاہ تئی گٹ ءِ ہونان انت؟ جنک ءَ گوشت کہ چو کہ ترا گوشگ بوتگ چوش نہ انت، بلے من زاناں تو دل تپرکہ ئے۔ من اے ہم زاناں کہ تو منا ہچ نقصان دات نہ کن ئے۔ بلے چو کہ تو نیک نیتیں مردے ئے، من نہ گوشاں کہ ترا تاوانے بدیاں ءُ من نہ لوٹاں کہ بادشاہ ترا بجنت ءُ بکشیت۔ مرد حیران بوت ءُ جست کت کہ تو پہ کجام ارادہ ءَ منی گورا اتکگ ئے؟ جنک ءَ گوشت، من پہ بدیں نیتے نہ اتکگاں، من اتکگاں کہ من وتی جادوگری ءِ کار ءَ یلہ دیاں، گوں تو کاہاں۔ بلے منی شرط ہمیش انت کہ تو منا سانگ بکن ئے۔ سما ءَ گوشت، منا ہستیں زالے کہ منا چہ وتی دیدگاں دوستر انت، منی دردانی شریدارے، منی سنگتے، منی سانگا وش نہ بی ءُ من آئی ءِ دل ءَ کار کت نہ کناں۔ جنک ءَ گوشت، من گوں تو کاہاں گوں۔ منی جست کناں، اگاں تئی زال ءَ منت، منا سانگ بکن ءُ اگاں نہ منت ئے، منا گلگے نیست۔ سما ءُ ہمے زال لوگ ءَ سر بوت انت۔ زرلگ ءَ کہ شررنگیں جنک دیست، حیران بوت، بلے آئی ءَ زال ءَ را وش وش ءَ آمدی کت ءُ احوالی گپت۔ جنک ءَ گوشت کہ من ہمے سیہراں کہ بادشاہ منی کشگ ءُ گار کنگ ءِ رند ءَ انت، بلے بادشاہ تئی مرد ءَ ہم کشی۔ جنک ءَ گوشت، بادشاہ ءِ تئی مرد ءِ منی رند ءَ روان دئیگ ءِ مقصد ایش بوتگ کہ من تئی مرد ءِ دل ءَ بکشاں ءُ براں، تانکہ تئی مرد بمریت، بلے من ءَ تئی مرد پہ بیران بوگ ءَ دل نہ بوتگ۔ پمیشکا من اتکگاں کہ ترا بگوشاں کہ من وتی سیہری ءَ یلہ دیاں، بلے منی شرط ہمیش انت کہ تئی مرد من ءَ سانگ بکنت۔ جنک ءَ گوشت، اگاں تئی مرد ءَ من ءَ سانگ کت، من ءَ کول انت کہ من تئی مرد ءَ را چہ کوش ءَ رکیناں۔ بی بی زرلگ ءَ گوشت، آ کجام زال انت کہ وتی مرد ءِ دومی سانگ ءَ وش بیت کہ من بباں؟ جنک ءَ گوشت، من ءَ وتی اپوگ ملیک، تو بزاں کہ من تئی گوار آں۔ اگاں ترا وتی مرد ءِ زندمانی دوست انت، تو پرے سانگ ءَ نارزا مہ بو۔ زال ءَ وتی دل چارت ءُ گوشت کہ من وشی ءُ راضی آں کہ منی مرد ترا سانگ بکنت، بلے بچار وتی زبان ءَ مہ ور۔ منی مرد تئی پونز انت، چوش مہ بیت کہ اے بادشاہ منی جہد ءَ زیان بکنت۔ جنک ءَ گوں بی بی زرلگ ءَ عہد ءُ پیمان کت۔ سما ءَ ہمے جنک اگدہ کت۔ شیطانکاریں وزیر ءَ حال سر بوت کہ اے مرد ءَ دگہ یک مادروشمیں جنکے آورتگ وتی لوگ ءَ کتگ۔ وزیر پہ بادشاہ ءَ شت ءُ آئرا حال دات ءُ گوشتی کہ آخر ءُ باقی اے مرد وتی وڑالاں بروت۔ آئی ءَ بادشاہ ءَ را گوشت، مرد کہ مریت، آئی ءِ زالاں یکے تئی ءُ یکے منی۔ بادشاہ گل بوت۔ بادشاہ وزیر نشت ءُ جوڑت ءُ شورش کت کہ چہ پیم اے مرد کشگ ءُ گار کنگ بہ بیت۔ ایدگہ روچا سما بادشاہ ءِ دیوان ءَ شت ءُ گوشتی، آ جاتو من چہ تئی ملک ءَ گلینتگ ءُ آئی ءَ را نوں اے توان نہ بیت کہ پہ جاتوگری ءُ دلکشی ءَ تئی ملک ءَ دور بکن۔ بادشاہ ءَ مرد ءِ شکر ءُ منت گپت، بلے نہ آئی ءَ را داد ءُ دئیشی کت ءُ نہ کار ءُ روزگار ءِ دئیگ ءِ وتی قولی گیر ات۔ بادشاہ ءُ وزیر ساری ءَ وتی آہاں شور یکے کتگ ات۔ بادشاہ ءَ مرد ءَ را گوشت، نوں منی آخری کار انت کہ من ترا گوشگ ءَ آں۔ آ اش انت کہ تو برو بہشت ءُ دوزہاں سیل کن کہ منی ءُ منی وزیر ءِ پت ءُ پیرکانی حال چی انت باریں؟ بادشاہ ءَ گوشت کہ من دل ءَ جزماں کہ اے کار ءَ تو کت کن ئے، دگہ کسی کارے نہ انت۔ آئی ءَ گوشت، من ترا بہشت ءُ دوزہ ءِ روگ ءُ چارگ ءِ پمیشکا گوشگ ءَ آں کہ اگاں مئے پیرین دوزہ ءَ انت یا بہشت ءَ، آ چونیں زندے گوازینگ ءَ انت؟ آئی ءَ گوشت، منی واہگ انت کہ تو پہ ما آہانی سرجمیں حالاں بگرے ءُ بیارے۔ وزیر ءَ بادشاہ ءَ را گوشتگ ات کہ دوزہ ءُ بہشت ایشی ءِ دسترس ءَ نہ انت، نہ شت کنت ءُ نہ حالے آورت کنت۔ بلے اگاں کن ءُ مول کنت، گڑا نیمونے دست کپیت کہ من اے مرد ءَ بکشاں۔ مرد ءَ بادشاہ ءِ ہبر کہ اشکت، حیران بوت، نہ ہوی کت ءُ نہ کہ اناں۔ مرد کہ لوگ ءَ اتک، وتی دوئیں زالان ءَ حالے دات ءُ گوں آہاں صلاح ءُ شورے کت۔ دومی زال ءَ سوج دات کہ دو روچ ءَ تو چہ لوگ ءَ در میا۔ بادشاہ ءُ وزیر ہمے بزاننت کہ تو پہ دوزہ ءُ بہشت ءِ تر ءُ تاب ءَ شتگ ئے۔ زال ءَ آئی ءَ را سر ءُ سوج کت۔ سیمی روچ ءَ سمہ بادشاہ دیوان ءَ سر بوت ءُ سیمی روچ ءَ سمہ بادشاہ ءِ دیوان ءَ سر بوت ءُ گوشتی کہ من بہشت ءُ دوزہ چارتگاں، شمئے دوئینانی پیریں دوزہ ءَ نہ انت، بہشت ءَ انت۔ گوں حوراں لیب ءَ انت۔ بادشاہ گل بوت، وزیر گل بوت، مرد ءَ را جست ئے کت کہ آہاں پہ ما چی کلوہ حال کتگ؟ سمہ ءَ گوشت کہ آہاں ہمے کلوہ کتگ کہ مئے بچاناں بگوش کہ پہ گند ءُ گداری پہ یک ءُ دو روچ ءَ شما بہشت ءَ بیائے۔ وزیر ءَ جست کت کہ ما چون اودا سر بوت کنیں؟ مرد ءَ گوشت، آ ہل منا یات انت، من کہ شت کناں شمارا ہم گوں وتا برت کناں۔ دوئیں گل بوتنت ءُ گوشتش، پرے کارا نوں دیر مدار، مارا باید انت کہ ما مروچی برویں۔ بہشت ءِ سیل ءِ سیل ءُ وتی پیرینانی گندک ءِ گندک۔ مرد ءِ سیریں زال ءَ آئی ءَ را دو منتر گوشتگ ات کہ سمہ ءَ پہ دل یات کتگ اتنت۔ آئی ءَ وزیر ءُ بادشاہ ءَ را گوشت کہ شما یکے دومی ءَ بدار ات ءُ چماں بند کن ات۔ آ انچش کت۔ مرد ءَ ہما منتر ونت۔ دوئیں چست بوتنت ءُ نیم آزمان ءَ رستنت کہ مرد ءَ دومی منتر ونت کہ دوئیں سرا جہلادی ءَ زمین ءَ کپتنت ءُ ہما دمان ءَ ساہ اش دات۔ مہلوک ءَ میر سمہ ءَ را وتی ملک ءِ بادشاہ کت۔ آ گوں وتی زالاں پہ وش ءُ آسودگی نشت ءُ بادشاہی کت۔ کتاب بادشاہ ہداوند وت ات۔ بلوچی کسہانی دپتر۔ نویسکار شیرگام۔ شنگکار بلوچی اکیڈمی کوئٹہ۔ History maker Balochi.